پيارا ڪيئن پئي گذري زندگي مان آهيان توهان جو favourite YouTuber. And his name is John C. ته سين اهو آهي ته ڪي ٽي اين وارن هڪڙو ڊراما سيريل لانچ ڪيو آهي مطلب ٽيزر آهي ان جو نالو ته نه شو ڪونه ڪندن مان ان جو نالو ڏنو آهي ارتغل لائٽ اچو ڏسون هنن ڪهڙي مشڪري ڪئي آهي. ये तो टट्टी है। نه مطلب يا توهان ڌاڙيلن وارا ڊراما ٺاهيندا اهي صحيح نه توهان ڌاڙيلن وارا ڊراما ٺاهيو توهان نه وڏيرا نه ائين نه ٿيندو اهڙا ڊراما ٺاهيو اهڙي اسڪرپٽون ڪيو توهان کان نه ٿيندو اهو مطلب مان سوچيو ته الائي ڇا توهان ٺاهيندو پر ڪن ڪيو اٿو ڇا اسڪرپٽ کان وٺي ڪاسٽيوم تاڻي ڪاسٽيوم کان وٺي ايڪٽنگ تاڻي وري مطلب يار ايڪٽر ٻيا کٽيا ايڪٽر بس اهي توهان کي مليا ايڪٽر کڻو ساڳا اڙي سنڌ ۾ ٽيلنٽ اهو آهي ڇا ٻيو ڪجهه به آهي يار سنڌ ۾ کوڙ ڇوڪرا ڇوڪريون ٽيلنٽيڊ آهن انهن کي ته کڻو هي ساڳا ئي ڪن کڻندو. Control control Uday. هاڻي هنن جو اسان ٽيلنٽ ڏسنداسين ۽ هنن جي ايڪٽنگ ڏسنداسين معنيٰ هنن جو ڪيڏو ٽيلنٽ آهي ڪيڏي ايڪٽنگ وي آء پي ٿا ڪرن ڇا ٿا ڪرن اچو ته ڏسون. ڪو پئسا برباد بهن چود. اڙي لت ته هڻيس ها ڪو هڻي ته مري پئي ها ڪو ته اڳتي اسان ايڪٽنگ اهڙي ڪني ته نه ڏسڻي پئي ها ڇا ٿو ڪري مطلب لت 150 ڪلوميٽر کان پري ٿو هڻي وري ڪري وري پري ٿو صفا مطلب. ڪجھ ڀي ڪجھ ڀي. ايڏو زور نه ڏي ايڏو زور نه ڏي ٻي جي رڳ نه ڇڏي پوئي. هاڻي هنن جي اچو ته مهنگي ترين مطلب صفا دنيا جي مهنگي ترين ڪاسٽيوم جي هنن شايد روم مان گهرائي آهي اورجنل هنن جي ڪو ميوزيم ۾ رکيل هئي يا هنن فرانس مان گهرائي آهي باقي هتي ته ملندي ئي ڪانه هوندي هنن جي ته معنيٰ ڪاسٽيوم اچو ته ڏسون مطلب هنن کي جائزو وٺون جائزو وٺون ڇا ڇا هن ۾ ڪاسٽيوم ۾ هنن يوز ڪيو آهي. پينافليڪس مان ٺهيل باڊي ڪور معنيٰ گوگل تان ڊائونلوڊ ڪري ۽ پرنٽ آئوٽ ڪرائي بس ڪارن سڳن سان ٻڌيون ڪاسٽم ٺهي ويو واهه يار واهه. مطلب يار اهڙو ڪنهن جگاڙ سوچيو هوندو زندگي ۾ ته اهڙو جگاڙ به اسان ڪنداسين اڳتي هلي ڪنهن معنيٰ لالي ووڊ هالي ووڊ بالي ووڊ ته نه سوچيو هوندو. واپڊا وارن جا بوٽ يار مان ته چوان ته مون کي جنهن اهو سوچيو آهي مون کي ان جي سامهون آڻيو مان ان جا معنيٰ پير ڌوئي پيان ته ڪٿان ڪٿان اهو آئيڊيو آندو اٿئي تو مون کي اهڙا ڇو نٿا اچن مان به ائين ڊراما ٺاهيان. اهو مار به ڪن ڇو ٿو ڪيان يوٽيوب تي مان به ڪجهه ڪمايان ڊرامن مان. يار مطلب ايڏو ظلم مولائي سان ايڏي گرمي ۾ جولاء ۾ ٻيو وري اهڙي اهڙي لوڪيشن ۾ تان مولائي کي ايڏو گرم ترين ڪوٽ پارو ڪوسٽيوم ڪري ڪو ڪول ڏسڻ لا يار ڏنا به ٿا 2000 الائي 3000 جا 1500 هوندا ايڪٽنگ جا ايڏو ظلم ايتري معنی پئسن ۾ مولائي سان مان نٿو ڏسي سگهان يار مان اکيون بند بند ڪيون بس. اسان ان ڪري ته جڳاڙي آهيون مطلب پهرين نمبر جا جڳاڙي اسان ان ڪري ته تارازي مان ٺهيل ڍالون زبردست مان سلام ٿو پيش ڪيان يار جنهن به اهو سوچيو هوندو نه. جڏهن توهان جا گهر وارا مينهن جي موسم ۾ پڪوڙا ٺاهڻ کان منع ڪن. جڏهن توهان جو ميمڻ دوست توهان کي ٽريٽ ڏيڻ کان منع ڪري. جڏهن توهان جو بابو توهان کي ڪار ڏيڻ کان منع ڪري. يار وري به مان هنن کي اپريشيٽ ڪندم ڇو ته معنيٰ هن ڪي ٽي اين وارا اڳتي وڌيا آهن ڪجهه نئون سوچيو اٿن هنن کان ڌاڙيلن وارن ڊرامن کان هٽي ڪري هنن سوچيو آهي ڪجهه ڇو ته ڌاڙيلن ڪجهه اهڙا هنن جا ڊراما هوندا هن جي ڀيڻ هن سان ڀڄي چاچو جي ڀيڻ هن سان ڀڄي الائي ڪهڙا ڪهڙا هنن جي اسڪرپٽ هوندي ان کان سو گنا هنن جي بهتر آهي پر معنيٰ اڃا هنن کي امپروومينٽ ڪرڻ کپي. بس يار اڄ لاء ايترو ئي اميد آ توهان کي وڊيو وڻي هوندي اگر توهان نوان آهو ته سبسڪرائب ضرور ڪجو لائڪ شيئر ۽ ڪمينٽس ته ضرور ڪمينٽس ڪري ته ضرور ٻڌايو ته معنيٰ توهان کي وڊيو وڻن ٿيون يا نٿيون وڻن ۽ ڪهڙي امپروومينٽ مان آڻيان ڇو ته مان يار نئين مان شروع ڪيو آ ۽ توهان ٻڌائيندا رهو ۽ سپورٽ مطلب توهان جي ته مونکي سپورٽ جي ضرورت آ مان اڳتي ڪيئن وڊيو ٺاهيندم توهان سپورٽ نه ڪندو ۽ وڊيو کي ته لائڪ ضرور ڪجو لائڪ معنيٰ کپن ئي کپن مونکي. Okay, especially I, you were everything is okay, okay, okay. You were everything is okay, especially I. سڄڻ سڏي سڪ مان ڪو ڀري ڀاڳر پائي، هو سڄڻ سڏي سڪ.